وما أنفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله يعلمه وما للظالمين من نصير. إن شاء الله تعالى وحكب الله من آيات الله بغل تضباطا إلى آيات الله بغل سديت يكو من سورة البقرة. نفقد إن بدن لسوهد الهيي وإله الدقالة إسلام كليه نفقد إيو حساسينتو وعيدنكو خسارين كي وحيسنين بفرق بسي لسين كي وحوغي هايستي با لو سيادين كي دين تقبي با لقبحين زكادي با سيداس إيا صدقادي با ددك ودحتا الله وإله الدقالة إسلام كا وربادة أهين وي وربادي باري قاتشوك تلقو بدلي بركا الله حليه وما أنفقتم وحيئات بحسان ومن نفقة وحبحين أو نذرتم أما آد نذرتان من نذر النذرة فإن الله ألا يعلمه وأقيه وما للظالمين ظالمين تأمسقنا من أسار وحو قرقاره معنه حوي نفقد آد بحسين إيا الوحي نذره اللت مادان الله سبحانه وتعالى مركا الله مباهنا إنا الشيك شيكتان وضدك كمنا شيكتان وضدك أشيكتان وحبان بحي الديق سبانا سيدا سوكالي من الله مباهنا ما دام ألا بأقيه wa alla ka abal marinayo cidna u sheegin dadka marka mannaaninta oo galad sheegtay dadka dhiba zaliminta ka mid yihiin marka wax gargaar helayaan ma jira haday muslim hatta yihiin mu'miniin haday yihiin gargaar farabadan ba ka maqan oo ilaahay ka aqbali maayo waxay sameeyaan iyo sadaqada bixiyaan laga aqbal ma waa zalim quraanku dulmiga inta badan shirkiga loo isticmaala laakiin hadda waa dulmi caamaha qofkii zalimi wuxuu gargaar heli maayo marka qofka markuu sadaqadu bixiyo dadka ku dhiba zalimintu kamid yahay sida darteed khayr heli maayo weeye oo sadaqada iyada khayr ka heli maayo marka uu khayr ka helo marka allah ma idin ogi cidna u sheegina weey wama anfaqtum wixii aad bixisano min nafaqati wax bixin ah ama nafaqa ba ah aw nadartum aad nadateen min nadrin fa inna allaha alla ya'lamuhu wa ogihay marka nadarkan waxaa laga yaabaa inuu yahay nadarkii yacni wax isku laajiminta haday saa noqoto saas aan yeeli hadii sifadaas aan ka baxo waa sida haday saa noqoto ee nadarkii nadaru lajaajka ahaa ma aha yacni iska soo horjeedka ahaa ee ahaa nadar baaba lagu leeyahay haddaan kula hadlo saasoo kale ma aha waa nadarkii wax isku waajibinta marka waa la oofinayaa hadduuna nadarkaasi xaaraam ahayn allah baa marka ka warqaba wama lidaalimiina daalimiinta uma sugna qof kasta oo dulmi sameeyo mina saari wuxuu gargaara hadduu gaal yahayna gargaar waa ka fog yahay hadduu mu'min yahayna farsamada iyada ah ku dulmi sameeyey waa alla ka ciqaabaya hadduuna ka noqon inuu ka toobo keeno in tubduu haddaad muujisaan asadaqaati sadaqada haddaad muujisaan fa nicimaa hiya aad bay u fiican tahay wa in tukfuuhaa haddaad qarisaan wa tuutuuhaa aad siisaan alfuqaraa fuqarada siisaan fa huwa qarintaa yaa khayrun lakum idin khayr badan buu alla leeyahay subxaana wa tacaala sadaqada markii la muujiyo way fiican tahay markii la qariyana way kasii fiican tahay wey marka waxaa la leeyahay halka ay ciraab ahaan nicma hiya yacni nicma ma hiya weyaano maad waxa weeye faacilkii nicmaad bay noqon hiyaduna makhsuuskii bay noqonaysaa haddii la ciraabo marka ciraabta waxba saas uguma baahanin marka waxaa la leeyahay sadaqada waajibka ah in la muujiyaa fiican si dadku kugu daydaan tuhumaduna meesha uga baxda berigii saxaabadii joogtay iyo beriga tuhuma ma jirin dadku kulligood wada sakaday bixin jireen cid lagu tuhumaysanayo ma jirin inayna sakada bixinin laakiin intii ka dambeysay dad fara badan oo zakumaan noqday baa jira si aan lagu tuhumaysan inaad dadka u muujiso laguguna daydo aamin markaad ka tahay weeye manni iyo sidaas qarintana waxaa ku fiican baa la yidhi midda tadawuca ah yaa qarinta ku fiican baa la yidhi marka si kastaba ha ahaatee haddii isagoon galad sheegad iyo waxba ayna jirin aada qariso iyo haddaad muujiso waa isla mid qarintaasa ka fiican marka ta qarintu ku fiican tahay waa mid tadawuc ah in tubduu haddaad muujisaan asadaqaati sadaqooyinka haddaad muujisaan markaad dadka siinaysa isagoo la ogyahay bixisaan fa nicima hiya nicma waxaa wanaagsan maa shay baa wanaagsan almakhsuusu hiya waa taa aad daahiriseen wa in tukfuuhaa haddaad qarisaan sadaqada markaad bixinaysaan uga tuutuuhaa aada siisaan sadaqada alfuqaraa fuqarada fa huwa qarintaasa khayrun lakum idin khayr badan oo riyo iyo sumco ismaqashiis uu ka fog yahay ويكفروا إذن كثر تري عنكم حقينا من سيئاتكم حمانتي نينا وإذن كثر تري بو ألليه سبحانه وتعالى حمانتا وحا لغو ترتري صدقة لبحيي تقرصوني يتمو قطب يا حمانتي لغو ترتري ومرك قفكو مركو صدقة بحيي هاي وديقسي هاي حمانتي سيحي دم بيه وين وينو كتو بكينا
walla gada fiya wihidan bihi yaryarna wahawi yisada gada ba tirtira isawa marka horaba qofka deeqsigi waahlu janno marku mu'min yahay ويكفروا كباب إن أما وكثرتر عنكم حقين من سيئاتكم عمانتيني وقيب كمد ويوه بعد سيئاتكم بو الله ترتر صدقة كثرتر وذنوب تيرير الصغائر تاوي والله الله سبحانه وتعالى خبير وأجيهي بما تعملون وحد عمل فليسان الله بك وقبه سبحانه وتعالى مركا هدو قال لحب أقال كويهي ميا ضبا هنتهي إنا اسمه تسو سيدي وحوح بحينو الديخسي إنا اسمه تسو ما أباهنيد الله بك على حساب تميوي dadkan aad u sheegaysa ha ku arkeenad leedahay kala xisaabta ma hayaan dhawaan adiga sadaqadaadi baa loo kala bixayaa way wallahu alla subhanahu wa ta'ala khabiruka arkawiy bima ta'maluna hada afsaan allah xuleeyah laysa ma ahanin alayka dushaada nabiyilah muhammadu hudaahu dadka hanuunkoodu adiga dusha kama saara walakin allah allah ba yahdihanu yaman yashaa qafku doono allah ba hanuun iyo alla lay subhanahu wa ta'ala ayadu waxay tilmaamaysaa ba layri dimiyinta ama dadka gaalada islaamka la jooga fuqaradooda waxba la siin jiray fuqarada islaamku markay badatay buu nabigu wuxuu yiri calayhi salaatu wasalaam kuwa dimiyinta haseenina sadaqada si ay u soo muslimaan sadaqada haseenina kaasa nabiga lagu leeyahay waa hanuunkooda maada laga raba sidoo kale go'doomin kartaa riqqigi way u baahan yihiin waa dad dhimanaye kama go'doomin kartid baalay hal la siiyo gaalada sadaqada hal la siiyalay marka wax kasto oo deenool riqqigi buu u baahan yahay marka lagu cadaadin ma haya lagu doomin ma haya gaajo waxba lagu ciqaabi maayo hadii gaalada si kale loo ciqaabo mooyana gaajo lagu ciqaabi maayo way waa in wax walba la siiyaa marka maadaama hanuunkiisa aan nabiga lagu lahayn waxa lagu yiri adiga hanuunka lagu ma lahayn oo hanuunkooda lagu guma lahayn hanuunka allah ba haye hawdii difaasinkay macnaha ka dhigantahay waxa weeye marka waqtiga kaliya ma yahay waqti kastana waa sidaaso gaalada wixii la siiyaa gaajaysan waa sida waxba loo diidi maayo ليس ما أهانن عليك الدشة هذا النبي الله محمد هداهم قال هذا هنوك يددك أو يعني كل عدادين ميسيد قال كذا كل عدادين ميسيد سيان صهرنا ولكن الله ألا يهديها نون يمن شاو قفك الدون إساقون بالله قال كذا بويسك صهرنون كرا والله صهرنون كرا مركا وحبق دو منت يددك أول عداديان دين تو دين عداد اسمها دين تا إسلام تو عداد اسمها وابنقوا يددك والله شيني والله شرح يلا صرعي قفك إلهي خير لدون إساق صرعي وما تنفقوا وحي أد بحسان ومن خير خيرا ومالك يا صدقة على شيء خير كاسم فلا أنفسكم نفسي إنه أصغنا لي معنى إذنكم باكو انتفاعي إذنك لو أمدنا إنه مركا قال هذا هداد وحسيساني عدي كالود وحسيسان إذنك خير كاس كالوين الله سبحانه وتعالى وحب إذنك مدوني أنا هين إنا دنتي إنه أشقي ستان معنى هالصدقة إذنك كاس كالوكو انتفاعي وي وما تنفقوا وحد بحسان ومن خير ماله والصدقاء فلأنفسكم نفتي إن أصغنا ذي النفع أهان إذن كاكو انتفاعية وما تنفقون سيدي النبا مبحين إيسان إلا ابتغاء وجه الله ألا رده يوجه سدلب في سمويه سكر أمبحين إيسان ماشا النفي وحوي والنفي وخبر معنى هاي أمر بيكتها هأبحيننا مركز وحبحين إيسان إلا ابتغاء وجه الله أما وحوي أصل بالدباء عادي يدغك إسلامك وهو حب حياي ووجه ألوي وهو حب حيا ساسوي marka kullayba markaad wax bixinaysan ala dirtibaad u bixiseen hadaad muuminiin dhab tihiin hayska burburinina sadaqadiina hayska xumaynina oo gaalada lafteeda markaad siinaysan ala dirtibaad u siinaysan ee gaalimada dadteed kuma siinaysan uma tunfiquuna ma bixinaysan dabeeca ahaan iyo dhaqan ahaan ila ibtiqaa wajillaahi ala ridiisa dalabkiisa mooyo idinku wax kale kuma bixisaan oo muuminka caadadiisu waa sidaa marka caadada iyadoo ala dirti marka hore u bixiseen xumaanha ka daba geynina way macnihiin وما تنفقوا وحد بحسان ومن خير خيره يوفوا لؤوف إليكم حقين وحي يعني أجرئها والذين لما يستري لين كشح هذا ماي وحبل لين كرهي من ماي وأنتم إذن كان الله تظلمون لإذن ظلمين مهاي حبة مثقال حبة مثقال ذرة لإذن كظلمين ماي وحل وحد سبيستان أو خير أما هير هذا أما هوين هذا الله هو لبو إذن بربارين وإذن حوشيني وحي أجرانا والله لما يستري ووحي ألا درت الله سميوه وحسداتي ووحي لدرسي مركا ماشا صدقاتي بكسوقات وحي أدب حسي الله وكرين سيدا فردها يرير كا كرين تا أقوم وقنق سيدا فردها أكرسا بقال لدي كورين هل شيء هذا أدب حسان أقو يران تمتشير بقال لدين لابي مركا وحوي يدو حالد سيداتاي إذو كايسك بربرنين على لي وما تنفقوا وحد بحسان ومن خير مال أهو الصدقاء أهو خير يوفوا الله لما يصير إليكم حدين يعني وحي أجري ثوابها وأنتم إذن كان لا تظلمون لا إذن ظلمين مال
وحير اللي إذا كجوني ما تجرب للفقراء الذين أحسروا في سبيل الله الصدقة صدقة حباني للفقراء فقراء بأسقناتي الذين فقراء أحسروا للشري في سبيل الله ألدرت الله شري وألدرت أحباسا أما تصدقوا كل صدقة للفقراء واحد أنت تقدر كرتا الصدقة صدقة للفقراء فقراء بأسقناتي الذين فقراء أحسروا للشري معنى لك منعي في سبيل الله ألدرت الله شري وما شيء كشقي سن لهاين بالجهاد دياريه لا يستطيعون مكران أما ما أودان ضربا صعب في الأرض دولك أي كسعدان إني قنعسي إيو فاشراتي يشقائي دولك أكل آذان سورة قالوا ما هو الدقال بدياريه وقيل الدور ويان بك آيات الوحيد دبولي سادت قارهان ومهاجرين تاه مهاجرين تي بريقات شورتي باسي داهي بمات إهل الصفيه وكلا فقرة النبي وندل صار رايد سأفر بقول يولي بديري بي أهاي مركز مسجدك يا هوسيس الوغرنسي هل كاسي المدان مركز الله ديرنا ويراعيان انت الله صايد الله قبح يراعيان مركز قوة آن سعون كرينين ألد درتي أحباسا إن قناعسي إيو في سقراتي دولك أسعون كرين قوة ساقفي عمال لي يا صدقات مركز يجا كلي قد من عد الله عدي نوع صهور لأن ألد درتي أحباسا وحوي صدقات وكفي عن تاي بالمثل سيدة ظالم العلم وكالي دادك قرآنك إن ودك وكالي دتك وحين برو أو كلا وحوي ألا دت بيو حباسين للفقراء بيصدقات وسقناتي الذين فقراء أحسروا للشري في سبيل الله ألا وددي صدرت الله شر الجهاد دياره لا يستطيعون أن كرين ضربا صعد في الأرض دولك أي سعدان يحسبهم وخو أملين الجاهل قفك جاهل كهن قرنين يجا جاهل كرسم غاماها قفك حالات دودك جاهل كاهل أغنياء خضن بو أملين من التعفف الأورسونان تدرتير يهودان أقمالين تعرفهم لكن واد قرن بسمهم على ماذا تكون قرن لا يسألون الناس ذاتك ما السؤالان الحافة كوعي العلين يكوعي العلين الآن منه ما السؤالان ذاتك معنى هو حوى يقف كان حالة دود أقيني سيدين ذاتك أبريينين سيدة النظيف سيهين نظيف طوضا قف حالة دود أن قرنينين ما قرن يا أغني مودي لكن قف يعني خبيرك وفكرة دلو فراسين كرة ودي اسلام كااد او فرفرن او غرانين باهين ملامحده كموقتا سيده بشنتودا ايو اندهود او غران قفكن انو هيدلسن يها او غران marka ku waasa fadli badan in sadaqada la siiyo oo inay waxna ma somana ganacsan karaan oo ma shaqeysan karaan tii sadaqadiina ma mermeri karaan waa ka nabigu yiri miskiinka dhabtii ma aha midka waxa yar la siiyo ku qanaca miskiinka dhabtii waa ka tacafuf ka sameeyo islaaliyo su'aasha iska ilaaliya su'aashu khatarteeda ilaahayo حوي قفك قيامها قفك سؤال سؤال إسوع باهنين أما حولبتي إسوع باهنين سؤال تمام هل جروفا فت الله ملكي شرفتي بكرد عدي شرف ملويان لكن ويقبنا أنت قفك باهير وقيساي ويقبنا أنت وين قفك باهن وسكلو يلوين وحبك إسوع قد بات ملوين الله حليهين مكرانين يدلك السعدان يحسبهم وحو أملاين الجاهل كجاهل كأو حالة دودة كجاهل كأهل أغنياء أن من هذا نقوم عليه محو هذا نقوم عليه من أجل التعفف لو سشد الدرتير أي بريادة إسكاء الالين أيان إيا شرفت هذا إيا اسمدام كود تعرفهم واتكجرا لكن هذا العقل في علينا بسمهم على مدودات قرن تعرفهم واتكجرا بسمهم على مدودة إن إباهين على مدودات قرن دو لا يسألون الناس أددك أن ما السؤالان الحافظ كعلين أددك أم السؤالان بك الحافظ توحى ليلي waxaa looga jeedaa hal mar hadiinay su'aalaan ba ay noqoto hal mar umbay su'aal waxa way hal mar ay su'aalayaan marka way iska tagayaan culimada qaarna waxay leeyihiin la yasaluna an-nas ilhaf wa ghayr ilhaf ku cilcelin iyo ku cilcelin la'aan midna ma su'aalayaan aayadaana sida ku tusino waa la garan lahaa de ninka jaahilka xaaladooda ka jaahil ma noqdeen haday bariyaan dadka bariyaan dhex wareegayaan waa la garan lahaa marka ma ba su'aalaan way dadka taarifum bisimaahum لا يسألون الناس أدت كما سؤالا إلحافا سؤال كعل علن عن الأهل وما تنفقوا وحد بحسان من خير المال إيا الصدقاء فإن الله الله سبحانه وتعالى عليم به وأوجه لكن قف كباهان وباهيد السؤال شو قيس إلى صدح جرب كعل كرا ولا لو خير الله كسي صدح جرب كعل كرا قف كباهان وما تمركين كعل علن باو قفي عنه مركه الرسابة اسكقنا الله دو الله ملو بك أرزاقي وما تنفقوا واحد بحسانه من خير خيره ومال إيو صدقه إيو ما عدد لاتما أدام فإن الله ألا عليم به وأوجيه سجعني كالوان مرنين
الذين كوا ينفقون بحياء أموالهم حولهون بالليل هبينكي يو النهار مالنتي سرا هزهان بحياء وعلانية ظاهر بحياء فلهم وحوصونا لأجرهم أجر قود عند ربهم ربي قود اكتسي أجر كليهم يعني وحلوك كذا بالليل والنهار وقت والباء وقت والباء فرصة هلان بيب بحياء مالني هبين يسقوا لوجي يقول لوجي مذول بواي بحياء يعني ما بحسوس نبا فيه سمع ما حسوس بركة وجد هدي علانيتها هذي ستها ما كلاش على يسوا ثم بحسوس إنه يعني سمعية فيه لو أمان ما بحسوس نبا بركة سيدو دانو بحين كلام بركة قوة نوع عاصة أجر جودي بيمتين بركة وحال ليها أيد وحي تلمام يس علي بن أبي طالب بوحي لها أفر درهم وهي استقبالي أفر دمها مذهبين بالصدقية مذمالين بالصدقية مديسوا لوجيهم صدقية مديسوا لوجيهم بالصدقية مركز سداسة مركز تاكلية ما هي وعدت كونه ويا آيات عام وهي الذين كوا ينفقون بحياء أموالهم حول هذا بالليل هبين في والنهار مالنتي يعني وقت والباب بحياء لو تشيدا وصيرا هوسانو بحياء يو علاني تنظاهر حالد والباب بحياء يكون سقنيهم فلهم عوصونا دكوا أجرهم أجر قود عند ربهم رب قود أكتيسة ولا خوف عبسي مستقبل كاي كعبسنا يعني عليهم دشوة ماها الدون كان وحي كعبسنا يعني مشروه ولا ولا هم يجو يحزنون كوم يرجون ما أها واحد كاتجا يكبر أخذي أول بهرسين هنا ما تشروا قلب جود وصح وصافي واحد كاتجا إني لازم يرجو تبع معه وأنا للحمى وين الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ماشي وحل شيء غير صدقتي يزكدي يوحي لبحين يعدن وإسلامك إله دقالة إسلامك أكون لهاي إسلام كإله صدق على وحوي ومال جلين استثمار وحلا إله قف عن فرق بسياه سنين بقى عنده وحلا جلين قف كي ديمو بيبا دين تي لقب حسي يسوى ما رحبنا له شقيسته وحبال ليس ما هنا وحاس خساري يفائده كأما هي كأما هذا ويكد حين انت بدن اني كفا إذا بصورة جلا نبا دول له دي بيو باريه وطبعية أما عادي ها ليس أما هن وإله دقالة إسلام كوي خبض مركا ودقالة بربورس خبض وأنا أولاد أبو توي وحين سو ساري مركز المدبقات دادك أردن كسر ريسي سو ساري مداسو جاهلي جي سيرتي الذين كوا يأكلون عنا الربا ربدا عنا لا يقومون مكة عيان إلا كما يقوم صدوك عمو ياني الذي كي يتخبده الشيطان وشيطان كو أدقنيي من المس تاب الشدر تيد أدقنيي شيطان با تابتي تلومين جن با دردري هو جن دردري وكان سيدوه يوكا عيان ذلك والداسي بأنهم بسبب أنهم يقالوا حير أهدين إنما البيع إيبكو مثل الربا ربادو كالوي فير أهدين وحل الله ألا نو حلال يلي البيع بيع بيع وحرم الربا ربادي نو حرام يلي دادك الربا عنوغ أو حرام عنك أهل مركي كعيان سيدي فوح والانو كالي أسو كعيان مركي علماء المفسرين بدني وحيدا وآخره oo calaamay ku noqono ilaa qof walba dambigiisa aakhira calaamo ku yahay qofku markay quburta ka soo kacayaan qiyaamayay iyagoo dhacdhacayo waalan bay imanayaan markaas la garanaya riba cunay uu aha laakiin waxa lagu fasiray adduunkayba sidaasi joogtaa balay qofka xaraam cunka oo riba cunowgii adduunkuba sidaa ku yahay baa waxa weeye hadii sir qofka xaraamta cunay inuu waalan yahay baad moodo waa wax la hubo dadka xaraam cunoon alla ka baqeen indhahay taagtaagayaan oo hadii sir waxbu xisaabino مالو تجيو ما بنا سنة يبا وح والبهار بنا ولا منا يبا واحد يدي له إلى كاره يسمى له دوس بعنو يهاي الذين كوا يأكلون عنا الربا الربا دعنا لا يقومون مكعا إلا كما يقوم سدو أكعم ويا الذي كي يتقبضه الشيطان الشيطان كدغني من المس دردري درت تاب شدر تدو دغني ذلك دغني تاس وشيطان كي يتعد حمد عصي بأنهم بسبب أنهم يو قالوا حيلها إنما البيع إيبكو أما بيعوه مثل الربا وكلوه ويدبق الديينون خبادي بأسهل كده وحيلا سيدا خباده أبنان تهي يبيع أبنان يهي بينا وحيلا إلا إله ذو سيدا بيع أبنان يهي خباده أبنان تهي نيدهين قياس فاسده وي وحي كانين بركة وحي أتيادان سيدا بيع بفائدة الله قهلا يا خبادنا فائدة الله قهلا محيكو كلا دوين مذول بفائدة مبا لقربا سو بيع مكان فائدة الله قربا ما بركة وحي كو كلا لسينيهين يا كلا دوين خبادي يبيعه خبادي بريقا شرتي قرآن كسوه دقايي وحي أهاي اللبر ربا أهاي ربا ونصيني ربا وتفاضل وحا ليلة ملك هو لبر ربا ونصيني كاشرتي ونبا ننأما هنا يا واحد ملك وقت يقاره يا ليليها أما واحد قدر
ama keen de wixii marka horan la siinayo dulsaad baa la socota marku waqtigi gaadha la dhihi ya la dhihi ama wax ku dar ama de keen wixii baasi keen waxbu ku dar marka waa riba waxa way waa riba nasi intaasi riba tafadulna waa wax far wax laba shay oo isku nooc ah oo si kala badal la isugu iibiyo marka labadaba nabigu waa diiday quraankuna waa ka waa diiday way tan waa riba nasi inta midan waa tiib ama hada ka dhalanaysay way riba yidina nabiga diiday marka waxyaabaha ashyaada rabawiga ah baan la ogoleyn iyagoo kala badan oo isku nooc ah in la isku gado bil matal al-imam abu hanifa wuxuu leeyahay wixii miis la miiso ama la miisaano waa rabawi ah wixii ama la miiso ama la miisaano marka hadda isagu wuxuu leeyahay biyaha tafaadul hadii lagu kala gado waa ribo ciidda hadii la kala iibsanayo kala badni lagu gado wixii miisaan iyo miisabu isagu leeyahay al-imam shafi'i wuxuu leeyahay wixii madcuumaho la quuto wey umkaan bay ribadu ka suurado tafaadulka aan loo galay iyadii lacagtu waa gooni marka timir iyo timir kala badni laiskuma gadi karo qabandi iyo qabandi kama badni laiskuma gadi karo yuu leeyahay al-imam ibn malikna wuxuu leeyahay waa wixii firaashina oo la quuto kaydna gala buu leeyahay marka khudaartu marka rabigu noqon mayso marka sida imaam shafiici ba aad u dhawo sax ah wixii dacaama milixdi iyo milixda kala badni laiskuma gadi karo wax walbo kala badni dahab iyo dahabka waa sidaas u kale waliba wuxuu nabigu eriyay wixii yacni riba uuna kusoo dhuman karta labada shay ee kala badnida lagu gaday midun baa kolleydani ku qabatay wuxuu kala badnida u yeelay ee timirtiisa oo badan timir yar ugu gadayo waa baahi un baahaysa marka qofka baahidu haysa in laga faa'iidaysa lama rabo ribada halkaasi soo gali marka ribadu gebi ahaan waxa la wixii maalaho xaaraam aho dhan riba la yidhaah laakiin midda hadda qur-aanku diidayo waa midda ganacsiga soo galaysa wey ribadu khasaaraheedana bilmatal dadka taajiriinta ah oo gacanta ku haya maaliyadda yaa laga amaahanaya magaalada ka amaahano dukaamo yar yar baa ka amaahano amaahdii baa marka qoladan isulfuuli way ka cayaan iyagu marka waxba yeelan ma hayaan isagiina wax wax ka iibsadaa ma helayo markaa marka isagiina xoolihiis oo dhan waraaqay ku qoran yihiin waa lagala wada maqan yahay bas cayd baa laysala soo bixi markaasuu dawladduna amaah bay ka qaadan hadday doonto dawladdu markay ku khasaarto iyo dawladdu cansuurtii dadka ku kordhini dadkii masaakiinta ahaa ee awalba cayda ahaa iyo cashuur laga dulsaaray maaliyaddii laga soo bixinaya waana la hubaa waa khasaare wey ribadu ka qaata iyo la mucaamalooda labada way khasaarayaan midda kale ribadu way baahsan tahay qofka ribada ku mucaamalooda keligii waxyeeli maysa ka cuna ka hambaara ka u xambaala ka karaaniga ka ah ka guriga u xaaqa ka waardiyaha ka ah kulli waxaasoo dhan ribadii way soo wada gaadhi wey ribadu waa khatar waana lagu caydooba waa hubaa ribadu dhaqaaluhu dhulku tagaya marka islaamku isaga maalgelintiisu waxa weeye zakadii baa la siin oo dadka baahan oo faraqabta ay ku shaqaystaan baa la siin nin baa lacag loo dhiibay waxa la leeyahay kusoo shaqeeyo faa'iido iyo khasaare waynu wada leenahay khasaari ma hayaan marka beer baa loo dhiibay sidaasoo kale waxa weeye islaamku marka maalgelintiisu waa sidaa waa xalaal wey marka waa wax la ogaada hadda adduunku way ku baraarugeen baa la yidhi dad fara badan oo mutacalimiin ah yaa ku baraarugayo bunuugta islaamiga ah iyo beeca islaamiga ah inaan lagu khasaarayn laakiin ribada lagu khasaarayo dad badan baa ku baraarugay baa leh allah wuxuu leeyahay qaaluu waxay dhaheen inama albaycu baycu mislu riba waa ribadoo kale ribadoo kale marka ma aha maxay u jeedaa ribada sida looga faa'iidiyo beeca sida looga faa'iido waa isla mid maxay ku kala duwan yihiin waa xalallahu albayca iibka rasmiga ah alla waa xalaalayay wa xarama riba faman jaa'uhu qofka uu u yimaado mawcidatun wacdi min rabbihi rabbigii xaggiisa uga yimaado sida aayaddan oo kale oo fantahaa nahyoonaado oo reebtoomo oo ribada iska daaya falahu waxa u sugnaada maa salafa wixii hore oo riba ahaa wa amruhu amarkiisuna ila allaahi alla wey amruhu damiirka amruhu ninkaa amarkiisu ilallaahi weeyo o ilaah baa jidkaa u jideeyayo ilaah baa ka saamaxaya wixii hore waman caada qofkii ku noqda isagoo wacdigii yimid oo aayaddii timid riba ku noqda fa ulaa'ika kuwaas asxaabu naari gaarta asxaabteedii weeyaan hum iyagu fiihaa dhexdeeda khaaliduuna waa ku waaraya macnaha qofkii amar diida sameeya isagoo gaal ma aha wey waa murtad qofkii amar diida sameeya waa gaal wey marka allah wuxuu leeyay subxaanahu watacaala qofka wacdi u yimaado dhaqaalo burbur markii aayaddanu timid ilan dadka riba badan baa jirto laysku lahaa marka dhaqaalo burbur ma keenin aayaddu dhaqaalo burbur ma keenine dadkii taajiriinta ahaa wixii riba aheed horey u qaadateen waa idin xalaal baa leyay intii aayadda ka horreysay waxaad qaba idin xalaal marka shaqadoodii baa halkii kasii wadana si sharci ah yay u ganacsanaya haddii la dhihi lahaa wixii hore o dhan soo celiya cayd baa la soo bixi lahaa dhaqaalo burbur baa dhici lahaa marka islaamku dhaqaalo burbur ma keenin marka allah wuxuu leeyahay faman jaa'ahu qofkii uu u yimaado
موعدة وعد سيدا آيادنا وكلم ربه أغيما دو وفنتها الربطون هذا نهيونا دو وأمر كقاتا فله حاوسقنا دي ما سلف وحيه الرئي أرحبا وحال الله وحيه الرئي وأها ياوها دي وأمره أمر كيسنا إلى الله حق ألوي أمره الضمير كاتي لعلي أمر ما سلف وحيه الرئي أمر كيس الله باله الله با حكومة يوحكو حكومة يا إنو حلال يا غفك قاتي هذا أمر كقاته أما أمره إن كان نوع عاس أمر كيس هو الله الله هو يا الله أمر كيس الذي لا يوح حلاليه ومن عاد غفك كل نقطة خبادي أنت وعدك يمد كذي بغفك خبادي كل نقطة فولايك واس أصحاب النار النار تأصحاب كذا وي هم يجوا خالدون فيها ويكوار ينبلين مرك وقت كانوا كله دد وحات ردة إسكت جاهلين هو وحب جرنين وحرام في دحبة تلق صدي ومدمر كي جوجان إسفهمي وكسر نقطة دد كسرت توبكنا ما ليدي هراء سيدي لقي يلي يا وين ميال لقى قادة وحلليها قادة بس سيدي وين وحلليها الدين كاسي هدونين أتكيسن كريه هاي وحلا وحي حرام وهي عد وعلن كره وعليه وحوي كوي وخبضة وقى قاتة هاو عليه كوي وكبوا بي وكدعي هاو عليه وعليه هدو عد وعليه قرن وينا هالصدقية يجي هالصدقية وهدون تغم كريه هدينين وحن هدي لقى قادة لقى يا بين رحمان تيجي بقول نقضة وهو يعف الله عما سلف لما ساق حكومه قبل باوي ليسي بنك بي كشقين تيرت مركز العدم بدن بي كور رسطي قبل دوا توبه كنتو الى حق فهم سيين من وداده هذا النور بي اتمد واحد تيرو بلا كور وتوبه كانوا هذا كل قن مهين عف الله عما سلف بيقول خلاص وحي هره مركه وحي لتا وحا كو حكومه لهين ددك دي دين تفهمي يغو هانتيلا يالا او حرامته كسو نوقدي هادين نمر دوغنون الى هله وحي هره دوا كحرام اسكدا إنه هالكيس يكون نقص الصورة قال ما مكان قلك وجود ابنه ويوم وراه يسوى هذا كذي من السلالة ده بحسد قال الله بحكتنا الله بحوي الله وحليه يمحق الله الربا يمحق الله الله وترترى الربا الربا ده ويربي وكرليا وزيادية الصدقات الصدقات وزيادية والله الله لا يحب مجعل كل كفار قال لما بدنا كل قاسي منه دمبيلة الله مجعل سبحانه وتعالى خبادة والله ترتيرا معنى هذا هو بركة دي باكتك بركة منه وعذرك قفك الربوغة يسوى الددك وتاجر سن يسوى هدنك كذيذن مركز دنب وحالك يبا انتحار انو كو إلا وحكو فرح مل انت شقة كامقان تهيو شقة كسوغة يسو وضو حبا هان تهي فرحان وفرحان با تهيو وحي عده شاد كفر حوات شقيسنو نشيد ويروحي لكن وحو البهدئة في سيما الدين وحو يقان والبهاري يمرق بكون ولانايا بركة انو انتحارا لغيان marka barakadii ba ka tirtirmi way marka damaan uu baxaar sadaqadana alla uu kordhiyaayo qofku sadaqa yar haduu la bixo wax weyn boo alla uga dhigaya subhanahu wa ta'ala ribadu khatar way yamhaqullahu alla uu tirtira arriba ribada wayurbi sadaqati sadaqadana uu ziyadiya wallahu alla la yuhibbu maj'ala kull kafarin galima badna kulliga timin dambila marka waxa way qofka riba cunowgihi waa kafar asima hatta haduu muwahid yahay oo muumin yahay ficilkan uu leeyimid ba ficil gal كمان السودو ده ربا ده إن لغوسية أتكايستو قف مؤمنه إنه ربا كوسية أتكايستو وهي أدق تاي وين مركب فعل كيس ودم بعد قال نماء مركب دمني إنه دين تبقى بحاسو رجال حول تعال إلا وح كم فكر يا كليه سيدو فائدة وهلا مركب الحديث تاكت كيسون والله الله يحب كل كفار أثيم دم بيلاء إن الذين كوا آمنوا مؤمنوا بي وعملوا عمل فلا الصالحات عمل ونفسن وشرع جوافقا ألا درتنا الله سميه وقاموا صلاة صلاة دنتك ده وآتوا الزكاة الزكاة نبحية لهم وحاوها لأجرهم أجر قودي عند ربهم رب قود أكتيسة ولا خوف عبسي عليهم دشوضا معها ولا هم يحزنون من أمرقوني وحكا استوى عمله الله قبنا يا وحو كحرين يا إيمان مركا الربادة الربادة إيمان بي كحرين تهي قفك مركو مؤمن نغضى الربادة واسكي العالي صدقة إيمان بكو عمل كستوى الله قبت إيمان بكحرين يا تقوى الله بكحرين بالمثل قفك الربوغة أما حولها له وحاقوا إلى ليه أو حسابية وح خارجه استجع أنا هندت كلاو إلى ليني لكن قفكم ممكن كحوله سو قفكم ممكن كوحاء إلى ليه كأ تغوض الله إلى ليني وينو حرام قال أما وح سمايا الله تغوض فعلا ممكن تغوض حارسه لكن دت ككلو حلقي ودت خياني ويجا وح كعون إنه حارس يحوله شيء والله لما يستأس رجال مرك قفك استهدي يشر قفكم ممكن كحارس وحاو إلى ليه إنه سلادت كده عمل كيسو صالح قال ليه سقبقه بس كود علم هاي مركا حمام ويش إلاليني وحي يري قفه كد عن الله بوقته وكيني يوي إن الذين كوا آمنوا منو بي وعملوا عمل فلا الصالحات عمل ونفسا وقال لك دكت اللو سمع سبع قنوا وافقسا وقاموا صلاة سلادنا تكده أوغا
واتو الزكاة الزكاة بحي اللهم أجرهم أجر قيمتين عند ربهم ربي قد اكتسا ولا خوف عرسي عليهم تسود ما ولا هم يحزنون من امرغون ايان يا أيها الذين آمنوا ضدك مؤمنين تاهو اتقوا الله ألا كبقى وذروا كتقى ما بقي وحي هلي أو من الربا الربا إن كنتم مؤمنين مؤمنين هداتهين معناها مركي آيادة نتمد وحي هدك ورو قعنتي نسوق لي واصح وإذن حلال لكن وحا هدى الددك إذين دل سارا وددك كدورة إنسان كما قادة كتاول فراها كقادة وحي هدى الددك ليدهين وحي قعنتي نسوق لي ومسامح وحي الدنباء وددك ليدهين كما قادة كتان بالله وهداد مؤمنين تهين قف في مركة كقادة وحي وحر يو آيادة كأمر قادة وواية هو قال وي مؤمن ما قف مؤمن أمبا نبر كيالي نوي ما قف مؤمن أنا هاين أمبا نبر كيالي نوي مركة قفك مؤمن كحارس كيسي إلى ليه سي إلى حساب تميس والتقوى ضع اللوي مركة قفك التقية هاي حمام بكوك عماية وي هورو كأمر قادة وي مركة إن كنتم مؤمنين بالي أبداد مؤمنين تهين وحي الددك إذن كهاري فرها كقادة يعني كان مؤمن أين أرض أنت مركة مركة مؤمن أرد لواكت شوك سنة الله حليه يا أيها الذين آمنوا ضدك مؤمنين تأهو اتقوا الله ألك بقى وذلو كتغا ما بقي وحي كد الهري ذاتك دوسيس من الربا الربا إن كنتم مؤمنين مؤمنين هداتهين فإن لم تفعلوا هدى إذا سيد أسفل فأذنوا أقاد بحرب دقال ومن الله ألا حق سكاهاتي ورسوله رسولك سكاهاتي دقال دقال حق لا لقو قادي قف في خبع نوع ورحبة الدب قل نقضى الله بألا دقال لما يين رسولك ألا دقال دقالك ألا كوي إعلامي محيك الله تاهي وحوي مشقة أردن بأدونك إساقوا أدونك تشوقا مشقة أردن للي سوق الدونة والبهار إيا قلق إيا أيان در إيا تفوجين إيا وحاسو دان وحالقا يا وعدفاء أن كرينينا إساقا كل عام أو هذا يسير وسواسا لقا دقال با مركا دقال كسيفتا أبا ماها وحال ليه دقال وقال دقال سيفتا ما عقابا كل عام يسوي دقال كسيفتا قفكو هدونا ودي مؤمن يهي ربا بها عنا لديل ماي يعانت لديل ماي مركا دقال كاللوغيسين يا الله با عقابا يوي سبحانه وتعالى تفوجين يا وحدن والبهار يا قلق وقال لك كل هذا ما هذا حرام عني هاي الله وحليه فإن لم تفعلوا هذا إذا سيدا سيئل أو أردتك في بضا كل هذا كقادتان سأدنوا أقادة بحب دقال من الله تعالى ورسوله بركا مدك العلماء وحليه دقال أقادة ورسولك يا الله إذن كو قادة يا هذه قفك في بعونه ونقضوا في بدك وأن تؤمنوا هاي مرتدين يا الله حكم وأن قلتها لك كريب إليه علماء قاد باسدان ودقال كوا باسدابا وإن تبتم هذا توبة كنتان أو تخربد إسكت ديسان إن تبتم هدا توبة كنتان والأمر قادتان فلكم محايدين سقنادي فؤوس أموالكم حوليهن مدحوني يعني مدحي حوليهن كأس ماشي نبا إذين سقناتي لا تظلمون إذن كوحا ظلمين أو قف وحيدين دول سارا هكا قادنين ولا تظلمون إذن كان اللي إذن ظلمين مهيو كأس ماشي نبا إذن مالك معنو وحو يددك دول سار إذن كوم مقنتهاي دول سار تأتكول إذن وحيد دول سارة فراها كقادة لكن هذا سماشي اللي بات كقادة نيسا واتيلي كرتان وحوي فوحي أماه بوه قبا وحي الدلسار أبونا كل قنينيني وحي إساق حواليه رسمي هاي إساق ملكي جيساها واللوغا مقدمي هدو عيدي هاي نوى كسب بألا ليدي لو عيدو إن تبتم هدا توبة كنتان أو أيضا ددك الدلسار تكقادة فلكم حيديس ولا فلوس أموالكم حوليهيني مدى حولي بايدين سقنادي معناها وحي ددك اد كل دينو اذن كغم قنو ملكيه دين والدي ادلسارت اسك داي لا تظلمون اذنكم واحد ظلمين ميسان ودلسارت ما قادنيسان ولا تظلمون اذن الذين ظلمين ما هيو هس ماشي ني بالدي سو علين ان كان ان وجد هدين له لمر ذو عسره عيد نما مد صاحبه فنظيره السجود وهي فالحكم حكم كنظيره السجود وهي الى ميسره انت كهدميو وأنت صدقين أتكون صدقيستان إذا وحببك كشوغن يا خير لكم إذن خير بذنبه إن كنتم تعلمون هداد أكتهين ساسا دي الله إذن وهو يوحى لي لدتك وحي دلصارها مدونا كرتان لكن كأسو ماشيني وات كل يدهين دتك مركا هدي قف آد وح كل يدهين وعيد نغضه دينتو هدو سوغ لغو صحير ماي لغو حباسي ماي كشو وهو لا الكائح وديمو بي كشو انتو كهد ميو هداد كما صدقيستان بكسي في عمبالي marka loo xabaasmahay loo xirmahay way isagana la leeyahay waradiga waxaad cuntaa haysatee iska daa miskiin ka bal leeyay way kaana hadii la helo duu usratin aday ama aydima mid saaxiib fa nadirati sugud un way ila ma sadatin hodantinimay intii laga gaar waan ta sadaqo ina sadaqaysataan oo deyntaas qofka muuminka waxba haysan ku sadaqaysataan ba khayr lakum idin khayr badan in kuntum taalamuna hadaa sida ogtihiin he sasad yalla idan bu alalay
واتقوا كبق يوما مالين كبق ترجعون الذين علم فيه يومك إلى الله ألا الذين علم ثم توفى فينا الله أما يصير كل نفس نفس كل قد ما كسبت حيش قيست مالين تاسعيد سوبيس مالين تا كبق عليه ومالين تا محكمة ألا لقوكين يوم بين يدي رب العالمين أدستاج يوم عمل كاقين ودين عن حاضر يهدين عن نار في حاضر تهايو ما بينك وبين الله ترجمان وحيدين كلا فعلين مجرى ستو سالقولو هذا يوم محاد كوشا قيسان جرتي حولا حقياتك كانتي حقياتك بحسي عمر قاقب على قال حساب تميا مالين تاسا جرتي ورالله إنك بقى لليه واتقوا كبقى يوما مالين ترجعون الذين علم فيه يوم كدحديث إلى الله ألا الذين علم ثم توفى في الأرض ما يستري كل نفس نفس كل قد ما كسبت وحي شقيستي وهم ضدكنا لا يظلمون الله ظلمين ما هي الذنب أين الله إلا سار ماي خير أي تبع عدين لك قادم هي وهم لا يظلمون ما الله ظلمين والله سبحانه وتعالى على مخير.